السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں، ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ اڄ کل ہک خبر جیڑھی سب توں زیادہ ڈسکس تھیندی پئی ہے، او اسلام آباد دے وچ درختیں دی کٹائی ہے، درختیں دا قتل عام ہے، درختیں دا قتل عام ہے۔ اڄ اے میں جیڑھے روڈ تے سفر کریندا پیاں، اے قومی ادارہ صحت the road ہے تے قومی ادارہ صحت دے زمین دے اتے آکھیا ویندا پئے، مبینہ طور تے قومی ادارہ صحت دی زمین ہے، جتھاں ہاؤسنگ سوسائٹیاں کوں ڈوئل کیرج وے ݙیوݨ واسطے، رستہ ݙیوݨ واسطے، روڈ ݙیوݨ واسطے زمین جیڑھی ہے، اوندے تے موجود درختاں کوں کٹیا ڳئے۔ اے سامݨے او جاہ آ ڳئی ہے، تہاکوں میں ݙساں۔ اے ݙیہدے پئے ہو، اے اتھاں کم کار جاری ہے، مختلف ٹرک لڳے کھڑن۔ اے اتھاں جنگل آ پورا، لڳ بھڳ 600 میٹر چوڑا تے 2 کلومیٹر۔ اے تہاکوں میں ݙکھینداں، اے سارا جنگل آ جیڑھا کٹ ݙتا ڳئے تے ہݨ اتھاں باقاعدہ روڈ بݨدا پئے۔ اے لڳدا ایویں ہے کہ اتھاں ہݨ اے رستہ سدھا پہلے الرجی سینٹر توں ویندا ہا تے نال نال ویندا ہا اے اپݨا قومی ادارہ صحت دو وی۔ ایں رستے کوں، ایں روڈ کوں بند کیتا ڳئے۔ سامݨے ݙیہدے پئے ہو، اے رستہ بند ہے تے ایں بند رستے دی وجہ توں اڳوں تساں نہیں ونڄ سڳدے۔ موٹر سائیکل تے پیدل تاں ونڄ سڳدے ہو، لیکن کاراں جیپاں دا رستہ انہاں نے اتھوں کیتا ہویا بند۔ اے بند کر ݙتے، ایݙوں شاید سائیڈ توں نکل کے بندہ ونڄ تاں سڳدے، لیکن مین رستہ انہاں نے اے سامݨے بند کیتا ہوئے۔ اے درخت ݙیہدے پئے، سارے درخت کٹی پئن۔ روڈ دا کم زور شور نال رات ݙینہہ جاری و ساری ہے۔ اے سامݨے ٹرک لڳے کھڑن، مٹی سٹیندی پئی ہے تے نال زمین کوں پکا ہی کیتا ویندا پئے۔ اے ہے جناب، درخت ہن۔ اے سارا جنگل آ۔ اے تہاکوں میں ݙوہیں پاسوں ݙکھاواں تے اے سارا جنگل آ جیڑھا کٹ ݙتا ڳئے۔ تے ایندی جاہ تے ہݨ باقاعدہ روڈ بݨاوݨ دا ہک کم رات ݙینہہ لڳے پئن مارکا اتھاں۔ اے ساری جاہ، اے میرے سڄے پاسوں بݨیا پئن۔ جائیں اتھاں بور شوری کیتی پئن مارکا، ڈی ایچ اے آلے۔ تے اتھاں رہائش گاہیں بݨدیاں پئن عارضی، تاکہ جیڑھا روڈ شوڈ بݨسی، اتھاں کنسٹرکشن تھیسی، اے اتھاں کیمپ لڳسی۔ اے قومی ادارہ صحت دی زمین ہے۔ سی ڈی اے دا خیال ہے، یا بلکہ سی ڈی اے نے باقاعدہ جاری وی کیتے ہک لیٹر کہ این I H دے کولوں اے زمین جیڑھی ہے لیز دے اتے ہئی، جیڑھی انہاں نے 1982، 83 گھدی تے 2015 اچ 33 سالہ لیز ختم تھی ڳئی۔ تے اوندے بعد انہاں نے لیز رینیو نہیں کروائی۔ ہݨ سی ڈی اے دی مرضی ہے، او اپݨی ایں زمین کوں شہر دے ترقیاتی کماں دی خاطر یوٹیلائز کر سڳدی ہے۔ سی ڈی اے نے اے زمین جیڑھی ہے شہر دے ترقیاتی کمیں کیتے یوٹیلائز کرݨ the plan بݨائے تے قومی ادارہ صحت دے کولوں ظاہر ہے اوندا قبضہ ہا۔ قومی ادارہ صحت دے اندر آندی، پرلے پاسوں قومی ادارہ صحت ہے تے اوندے نال درمیان دے وچ اے زمین ہے، ایندے نال ہی پروں عالمی ادارہ صحت ڈبلیو ایچ او کوں وی انہاں نے جاہ ݙتی ہوئی ہے۔ ہیلتھ سروسز اکیڈمی دی جاہ وی ہے، Drug Regulatory Authority of Pakistan دی جاہ وی ہے، پاکستان نرسنگ کونسل وی اتھائیں ہے۔ تے ایندے نال نال جیڑھا پاکستان دا پولیو کنٹرول پروگرام ہووے، باقی پروگرام جیڑھے ہن چلدن، مختلف عالمی ادارے ہن جیڑھے صحت دے، انہاں دے معاونت نال انہاں دے دفاتر وی انہیں جہیں دے اتے ہن۔ تے نال اے سارے بوائز ہاسٹل، کمیونٹی سینٹر، اے سڄے ہتھ قومی ادارہ صحت دی ہک کالونی وی ہے، اتھاں سارا سٹاف رہندے۔ تے نال اے سامݨے کمیونٹی سینٹر تساں ݙیہدے پئے ہوسو۔ اے اڳوں جیڑھا ہے، اے وی ہک ہاسٹل ہے۔ اے وی قومی ادارہ صحت دے جیڑھے مختلف ادارے ہن۔ اے ریزیڈنشل کالونی، اس سڄے ہتھ تے کھٻے ہتھ دے اتے جناب اے قبرستان دی زمین ہے، تے اے ساریاں زمیناں جیڑھیاں ہن، ہݨ ایں پاسے ونڄوں تاں کنسٹرکشن سائٹ ہے اڳوں اسلام آباد ٹیکنوپولس دی۔ تے اے سامݨے ݙیہدے پئے ہوسو، اے تہاکوں کم تھیندا پئے جیڑھا اے سامݨے، اے اوں ڈوئل کیرج وے دا تھیندا پئے، جیڑھا آکھیا ویندا پئے کہ مارگلہ انکلیو تے پارک ویو سٹی تے ایویں ڈی ایچ اے وغیرہ دے پروجیکٹ ہن تے سی ڈی اے دے پروجیکٹ ہن رہائشی وݙے، انہیں کوں ایکسیس ݙیوݨ واسطے مین روڈ تے اے سارا کم کیتا ویندا پئے۔ اے زمیناں جیڑھیاں ہن، اے جنگل پروں 2 کلومیٹر جنگل کٹ ݙتا ڳئے۔ اڳوں اے سامݨے ݙوہیں پاسے جیڑھے گراؤنڈ حالی تک ٻال کھیݙدے کھڑن کرکٹ، اے گراؤنڈ وی ڈی ایچ اے تے اپݨا این I H دے زیر استعمال ہن، این I H دے وچ۔ تے سامݨے جیڑھا ہے ہک جیڑھی عمارت اڳوں نظر آسی، اے اصطبل ہے۔ اے او اصطبل ہے جتھاں گھوڑے پلیندن، انہاں گھوڑیاں دے جیڑھے بلڈ ہے، انہاں دے نال ویکسین بݨدی ہے، مختلف جیڑھے نانگ کٹݨ دی ویکسین ہے تے بھاویں کتے دے کٹݨ دی ویکسین ہے، او ساریاں بݨدن۔ آکھیا اے ویندا پیا کہ جیڑھا اے اصطبل ہے، ایندا کجھ حصہ وی اوں روڈ دے جیڑھا پروں بݨدا پیا، اوندے وچ آندا پیا، اے کجھ حصہ اصطبل دا۔ ایں ڳالھوں ایں اصطبل کوں وی ݙسایا ویندا پیا کہ شاید اصطبل وی بنیادی طور تے ایکوں او کر ݙتا ویسی، سٹ ݙتا ویسی۔ لیکن کیا بݨدے اڳوں، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ بہرحال فی الحال تاں اے ہے کہ اے نویں منصوبے جیڑھے آندے پئن، انہاں دی خاطر اے پراݨے درخت، اے پراݨے منصوبے جیڑھے مجموعی قومی مفاد دی خاطر کݙہیں بݨے ہن، ضیاء دور دے وچ اے سارا ادارہ بݨیا ہا، اوندے بعد دی ہر دور دے وچ ظاہر ہے اس کھٻے ہتھ تے اے اصطبل ہے، اے وی آہدن ویسی۔ اڳوں اے روڈ اتوں بݨسی تے روڈ اے تک آسی، اڳوں تلوں روڈ جیڑھے بݨے پئن، مزید روڈ بݨن، اے تک میں ݙکھاواں۔ اے ایݙوں اے تک کم چھکی پئن مارکے روڈ دا۔ اے ایہاں توں اڳوں تہاکوں اے نال نال اے سامݨے جیڑھی پہاڑی نظر آندی پئی، او بنی گالہ دی پہاڑی ہے۔ تے ایݙوں کھٻے ہتھ تے تہاکوں میں ݙکھاواں تاں سارا کنسٹرکشن ورک جیڑھا ہے، اے روڈ بݨدا پیا جیڑھا، اے روڈ جناب کھٻے ہتھ تے تہاکوں میں ݙکھاواں، اے سامݨے، اے سارا اتوں قومی ادارہ صحت کنے وچوں تھیندا ہویا اے روڈ اتھاں آسی۔ اتھوں ول اڳوں اے موہڑہ نور جیڑھا ہے، ہک پراݨی یونین کونسل وی ہے تے پراݨی آبادی وی ہے۔ ایں آبادی کوں وی ختم کیتا۔ بہت سارے لوگوں کوں اے آکھ ݙتا ڳئے کہ جیڑھے لوگ اتھاں وسدے پئن، او اپݨیاں زمیناں ہن، ذاتی ملکیتی ہن انہاں دے، انہاں کوں اے آکھیا ڳئے کہ او اپݨیاں زمیناں ویچ وٹا ݙیون تے واپس ول ونڄن۔ اے ݙیہدے پئے سارا روڈ اتھاں بند تھی ڳئے۔ اے ہݨ ساکوں واپس ونڄݨا پوسی۔ اے اڳوں رستے ہن بند۔ ایں ڳالھوں پچھوں ونڄ کے اڳوں انہاں نے سارے رستے بند کیتے ہن۔ پہلے اے رستہ کھلا ہا، تساں ایں رستے کنے اڳوں سدھا بنی گالہ والے روڈ تے ہی ونڄ کے چڑھ سڳدے ہاوے۔ ہݨ لوگ واپس ویندے پئن، ݙیکھݨ آئے ودن۔ باقی لوگ وی سارے آلی کار وچارے راہ بھلے ودن۔ اے راہ رستے ہݨ جیڑھا ہے مزید وی بند تھی ویسن۔ اڳوں۔ کیا کہاݨی بݨدی ہے، کیا نہیں بݨدی، ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ فی الحال تاں اے ہے کہ اے سارے NIH دا جیڑھا رقبہ ہا، NIH دے زیر استعمال، ظاہر ہے مختلف پروجیکٹ منصوبے واسطے انہاں نے گھدا ہوسی لیز تے۔ CDA دا ڳالھ اے ہے، NIH دے جیڑھے ذرائع ہن، انہاں دا اے آکھݨ ہے کہ اے NIH دی ذاتی ملکیت ہے، انہاں نے حکومت پاکستان دے کولوں اے زمین مل گھدی ہوئی ہے۔ اے خود مختار ادارہ ہے، سرکاری ریاستی ادارہ ہے، انہاں نے مل گھدی ہوئی زمین ہے۔ ایں ڳالھوں اے جیڑھا CDA دا دعویٰ ہے، اے درست کوئی نہیں۔ بہرحال، CDA ڄاݨے، NIH ڄاݨے، اساں تاں اے ݙیہدے پئے ہیں کہ چند لوگیں کوں یا کجھ طاقتور لوگ جیڑھے وݙے ہاؤسنگ سوسائٹیاں اچ پھر سڳدن، انہیں کوں راہ رستہ ݙیوݨ دی خاطر اے ہک قومی ادارے دا نقصان کیتا ویندا پئے۔ ایندے اتے آواز چاوݨ دی ضرورت ہے، ایندے اتے الاوݨ دی ضرورت ہے، ایں ڳالھ کوں لوکاں تئیں پہنچاوݨ دی ضرورت وی ہے۔ اے ہے جناب اڄ دی راجدھانی دی کہاݨی۔ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایکوں شیئر لازمی کرائے، تاکہ تہاݙی ساݙی اے ڳالھ متاں پہنچے۔ ٻہوں سارے دوست ڳالھ کریندے پئن سوشل میڈیا تے، میڈیا تے، کہیں دے کن تے جوں تے نہیں پئی رینگدی۔ متاں، امید تے دنیا قائم ہے، متاں کہیں دے دل اچ اے ڳالھ ٻہہ ونڄے، کوئی سوچے۔ رب سوہݨے دے حوالے۔